arkasa kene malawan tayar karne buch sarkas na bati masaka o dare piyal tauka shashuka ki barena shashugna tati bakaida shash dagwazi khala na hadavel na kulli laqatit masaka shuna karrata hadi bish gwazi parra پیشن نہ گچنا بیش گوازی لینا تصور راکا بس اور اینو جدید دورٹی آیا کہ اگر نہ نورین کی ٹلیاں بارو گوازی یریف دتو کی اگر نی صحیح مانا اورس اینوم جی جی نا ٹوٹل زندہ نا شیو برزی کو نا تاٹی تی خوکو ایرٹمی کو اسی گوازی سے تی مسنگ اس سال کورا جی ارا شیشلو پارے رہتا پھر کنارا دواغ مسورا میر صاحب ننا علاقہ غاتی تھی جی ارا گوازی کو مسنو ننا علاقہ تی باز گوازی کو دانا تاٹی خڑک شستز گوازی لکھو کو شست دو جی ہاں گوازی بیٹی تھا نے خبر ہے کہ گوازی بندگ نا فطری وسے عمل سے تو دا گوازی تھی گراس گوازی اندونوں اس چسو مسر کہ وہ اینو اس کا افتہ ساڑی ہو ایسے پیندروش مسر ساڑی ہو پیمپینسر ساڑی ہو مگر بنیادی ہمیں وقت نہ ہو. اچھا مطلب امو صورت دیف مختلف صورت دیف بالکل یعنی پنگتا بدل امو نن اراس انتے پانا پھر جی جی اراس گراؤنڈ پارک گوازی کی براوی دادی پھر پائی جی جی پھر تا بدل مچے اچھا تو گوازی ساڑی گوازی امو دے صرف پن اور پھر بدل مسنے تو بعض گوازی کنون وارر کہ امو علاقات مخصوص چونکا چناتا گوازی مسنو مگر دا گوازی تھی تیرا وقتا ای پٹا دا گوازی تھی دافتے تھی کنی گراس گوازی اندونو دو بس ارا کہ نن اینو اسکولتا تاٹی ریاضی خوانی فینا مر کے چونکا چنائی کہ نن داخل کینا تو نن پانا کہ 20 کا دا دے ایل کے تو دا ساڑی ہوں وہ تیرا چناتے انہا کے التننگے چنکیان دا گوازی دنکی دن مثال ہے تو اسی گوازی سے اڑپی پارتا ننا علاقہ تو آمس جی جی دا چونکا چنا کڑپی کی شاغارا تو ارکسا کینے مالوان تیار کرنے بوچ سرکس نباتی مسکا او دڑے پیل توکا داڑا مطلب دادا سا کہ دا بلونس دا مستانیل کریسس اچھا ارا کی تتو سب سرپنچ متو سا تو ونن تو لو کسر تو دا زنوٹی تے دوی خلقہ کہ نتان دوتان 20 اڑپ نتان دوتان 20 دا سودے دا دوتا ٹکا تے 20 تی پورو کرو اچھا دا انت کرے کہ تو دا نا سزا ایتنا دوتی تفیکا دن اچھا اسے ٹکا ملاکا دا دوی ایرٹمی کوئی ملاکا اللہ قسم دا پنچ پورو مسر تو ایرو پنچ اللہ قسمت ہو دے پورا 20 کا درو یستا دا سزا سس آہا گوازی اس دا گوازی اس کی گوازی نا سزا سک اگر انتے پورا کنی کتاو کا تو اخذ کے انت بچوں کا سر تاتان ٹکا تھا امخ مچ خلقا تو دا سزا تس جی جی تو گڑا اننو وقت مسکا ایلو سنگتم دار کتی سکا اچھا پہلے سے مسکا بھائی پنچتا بچوں کو دا پنچی ٹکا ہی تھے مطلب قربانی سکا تو دا ورٹ او 20 اس کا لافتیل کر رہا دوارنا پدا بلین ششوکا جی جی ششوکا کی برینا ششوک نا تاٹی باقاعدہ شش مسنا ارادو مسورا ارادو نا ہر دورا مسی خل تو داٹی مسنا سینا پاڑا بس سیٹتا بالکل ٹھیک ہے نا دا افضل سے جا کرنا شش مسورا دا سے سنگتا گا گنن 4 سن اگر شش سن تو ششنا پاڑا خود بخود بس جی جی تو دا ورٹ کئی گوازی حساب ایلتے سورا اچھا مطلب باقاعدہ اسی خواننگ نہ کنڈا در سوچنگ نہ کنڈا در رہا ورٹ در رہا افتی نارا اور بعضا گوازی کرنا سر بختیری نسر اور بعضا گوازی کرنا نسر کہ بعض اس چسو اثر اینو موجود ہو دن کے ہاکی ہے جی جی مثالی نے ہاکی نہیں تھے مشہور گوازی سے اور پاکستان قومی گوازی ہے بالکل دا گوازی کھلان نہ حدویل نہ کل علاقات مسکا چنا کر رہا تھا دا بیش گوازی پر رہا پیشن نہ چنا بیش گوازی مطلب دانا مالب داڑ ننا علاقہ تھی را صورت تھی چلو ادھی ہمو کل بنی جی جی داڑ کے مر کر رہا اسی کھڈس خلکورا گردو جی جی دا مسک دیر دا اچھا ہاو دا سے چناک تینے برابر بشخارا پنچ چنا دانگا نسر تو پنچینگا نسر اچھا جی شش دانگا نسر تو ششینگا نسر دا سے انانا انتٹی بلو گدس پین کشارا گولو دانا پیڑ بستکا مطلب گراؤنڈ تس ایریا تس جی جی دس داونا گراؤنڈ دس جی جی دا سے اسی انت ٹولی سلی سکا
دا دیرا بیش لیتا کا اتنکے یعنی بنے ایک دیر کنے اے ٹولی بیش لڑتے سائے سکے کہ دیر کنے اچھا سمجھا نا تو پاٹنا ایک پومپا جوڑ کر رہا باقاعدہ خلق رہتا اور اونا اصولا کہنو آکی نرا قانون بالکل اسٹو اچھا اورم چنائی دا اختیار اللہ کہ لٹتے تیرے دن خلی اگر دن خلی تو مول کوئی لگی فول کرننگ نا اللہ اوڑے اجازت دیجی وہ لٹتے تیرے دا کا خلی دون بیس یا کرسا دن دیتا تنیا تنیا مس پین کسو کے باتا دا سو دن لٹتے دن خلین کری کتا اچھا دا سو دیرٹے گے یعنی کھڈٹی تما کا دا انت پاٹ والا انت پومپ تا جی جی تو دا آؤٹ مسورا دا پیشن ہے نا پیشن تاٹی مسورا اچھا مسورا تو آئینو آکی نے انت دروش عمر ساڑی دارنا بیراوی نے بیش وازی اچھا نہ تو آکی ٹی تو ریفری ارے تصور ارے ہاو داڑے نام جی مسک دافتہ باقاعدہ نام جی دافتہ ریفری کو اچھا اسک داڑے سری سکا تو افتا غلطی دی الکا کرو یہ تو وازی کے سنے لٹتے ترے ترے آئینو مفتلی دی لٹتے ترے ترے افتے نام جی پار مطلب داڑے نیامچی ایڑے ریفری وارے ٹلی ٹیم مسکا کلٹ مسکا موجود ہے داڑ کی گراؤنڈو مس داسا ٹلی آبرے نے اچھا اللہ ایتا داسا ہاکی نا آئینو نی اگر انتے افس گراؤنڈ بالکل امو دیر کپ کرو کے ایڈی ڈی نے شگلٹے گول برک ڈی تو مکمل گول برک مفک امو کھڈ جوڑ مرک مفک امو گرائے اچھا مطلب دا قدیم آکی پدانے جدید دام 1885 نہ دوران ٹی جی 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 انت ٹی لندن ٹی دانا جوڑ مسورن تک اچھا تاریخ دم پانے داسا برین ٹلیا ٹلی ننا علاقہ غاتی ٹی بعض مشہور ہوگا عزیز اس مسنے اور ہو سکتا ہے داسا ہم دیاتا ٹی ٹلی کیر تو ٹلی نا تصور راکا بس اور اینو جدید دورٹی آیا کہ اگر نہ نورن کہ ٹلی بارو گوازی ارے اف ٹلی بالکل ملک صاحب راست پارس کی دا متکننگا گوازی تیٹنے اور دا ورنا تا گوازی سی بنیادی اچھا اونا ارا کے چنکا چنا گوازی کیرا اسے ٹرنا دے کہ گلی ڈنڈا پارا تھا ابتدائی ٹرنا دے دا کے شروع مائی کو ایل کے خلیں گے تھا پھلا دوانے لٹمی کوئی تھا اسے ڈکی پارا کو اسے لٹس خلیک تھا اچھا ٹھیک ہے نا دا سارا وقت تو صحیح ایل کرے ورنا مس ورنوڑے ورنوڑی نے عمرتے ورنائی نے چسپانو دا گوازی خواہی چسپانی خواہی بالکل دا سے عمرہ کے بسک کھنا وقت کا تو دادے بعد شوکر مخلوق گوازی کرے کہ اتنے گوازی گرے سے تو جوانو اچھا تو بالکل بسورا مخلوق تو سکا دانا اسے گدز مسک بلو گدز کا شر دا گدرا پھر دانا تاٹی کا تما کا تو اشنگا کا اگر ٹلی دار رہنگ سر مسکا جلدنگ کتاو کتا تو اشنگا کا گوازی گرے اونا جاگا کا پینس بسکا لٹے فیکا اونا سنگت آتی یعنی سنگت آتا نہ داڑی نسی ایمو کنڈا بننی گے ٹونٹی ایمو کنڈا بننی گے ٹونٹی ایمو تاکہ تفصیل تنے مارے معلوم کہ اینو انت بدلی ارے اراگوازی انت بدلی بس سنی تا اونا دا تذکرہ سنگت تینے سلیسورو اوفتے بند پارے را دا سا ایلو گوازی گرا کنارا برچار ایفتے برچنگ پارا انارا اینگ ہم بسورو تینا دا دوتے اوتے نشان سرکنی ارا سٹی افیسا اچھا اے تینے آمیڑے پار سرکی ای دادوٹ نی دادوس اچھا امیڑے دا برچو کا تینے پارے را دا سفرز کی داد یا فیٹا تو داٹی دوی سخت کریٹا امو کھنا کنڈا بس سکا اے سنگت آئی ناکا اچھا تاکہ دانا دادا سک کے جواننگا گوازی گراک اسی کنڈ مفس اور استتی بف گوازی شوکر برابر مری تاکہ جگڑی تا ودی مف دا سا دا افتا مسکا او کے پدا دیر دا سانت کے اینو ٹاسی دا سا دیر کلا مزگوازی شروع کی داڑ کے امو لٹا ٹراٹ کے ٹلی خلکورا امو لٹے اسے انتس نام جی صفے کا یا نا بنڈا تنا سٹ سراک ایک گدہ مرسلی سکا دا سے ایلو سنگا تھا ایلو بنڈا نہ رفے کا یعنی کپتان نہ رفے کا کنی لٹنا کھیرا گیا فیسا باٹا گیا کھیرو یا باٹو ارا سٹی تفیسا اچھا او پارے کا کھیرو دا سا او لٹے ڈگانا تخاکا داؤن پارے کا دا کھنا یہ ارا سٹی کو فیس دا نا اللہ قسمت ہو دے لٹنا کچھ اچھا کرے کا ارکز نا گدے سر مسکا دا سا مگوازی اسٹارٹ مو کرے کا اچھا اینو ٹاسی ایرے کھیرو باٹو بس اچھا دا سا گوازی کی شروع مسکا بالکل انن سلی سورا اینو عمر کی کرکٹ سلی گوازی جلو کا اللہ قسمت سلی سورا دا سا دا گوازی اتنے شروع کرے کا
مچ گدا مچ مونی گزیں کا گا مسرت بازا خمر خلقا داس او ٹلی خلق کا دالے ٹلی دی خبر زینا کہ رٹمی کو لٹے خلق کا تھا دادی الى لکی پارا اچھا مطلب اجازت ہے سسٹ خلقس واللہ الٹ دال الٹ خلو یا سے لگا کا تو فولس اچھا وہ تو اللہ نا وہ الى لکی وہ چسپان خلق کرو تا نو خلے رہتا کہ نی آئرا مز چائن کپے اما خلق تا اچھا سمجھا نا وہ الى لک لازمی خلق داس دا الى لک خلق دا برزاف لے کہتے ہیں ٹلی اچھا داس جلو کا کو جپن کی بسورا اچھا دا کرا خلق سستا دا او دی پدا لٹ خلن کی ناکا اچھا دا کمیڑی نا کہ نا کرن لگتا دا سدان مسک جی پارتا اچھا دا اس جی از مسک اینو ارا کی خن سکسا کو او سی من لگیا کو دا س امورت بر سکس را وقت شروع مسک دا س اگر امبل جپا کا انتے ٹلی جیو تو دا خلو کا اوشنگا کا دانا ایلو سنگتا تا نسل بش مسک وازی اچھا اگر جپن کتاو کو دغارا تما کا دا سو بسک گدا پدا اچھا گدا بسک اے ٹلی خسا کا دا ٹلی واپس لٹے خلق کا اچھا واپس لٹٹی ٹلی تو کہتا ہے دالنا دا لٹٹ خلق کا مال کینو بیٹت خلیرا انکس لٹٹ خلق کا اگر خدا نخواست نہ لٹن خلنگ تو دا ٹلی پدا برزائی نا کا اچھا دا پدا روم کرے کا اے جپنگ کی تم روم کرے کا اچھا اگر جپنگا مسداتنا لٹ لگا کا دا ہفت جی مسورا اچھا ہفت جی ہفت جی اراسٹینو سکس پارا سمجھا اسٹ پیشتم اجتماع گوڑا دا جیتے امر کرے را دا ایلو ورناک طولو کسور مستنگ وازی گیا انتاک طولو کسور گوڑا دا اموفتان کرت کہ دا جی فلانی نا اے بس کا گوازی والا کرے اچھا مطلب ایلو ایسے واریس ملا او واریز ملا کے یعنی اراک کی بالکل دا سنگتاتان اللہ یعنی دا موجود سنگتان دافتان اللہ طولو کیڈس فرض کے پانے کے دا آغا جان نہ دا اچھا تو دا اوشنگا کے بس کا آغا انا انت خلقا کے جی کرنی کرو یا اوشنگو سوچتا ہوں مسئلہ مطلب تینا گوازی کرے گا یہ کرے گا تو اینو نندا دورینا سیم انت او بہو کرکٹ کرکٹ او کرکٹ جوڑ مسونے 1885 مستفق وہ تو پدی بالکل او پدی اور صرف دانا امو گوازی نا تا بندگاتی کچ کر کے داخل لازمی مروئی اور اوشنگ نا تا بالکل اینو آؤٹ مرو کا کل گراک تا مودو امر کے 8 یسر چلی تو نو پین ودی تا نو لیکن ٹلی ٹی گراؤنڈ تو افق او بسونا گراؤنڈ افان دار گراؤنڈ اینا گدس او گراؤنڈ تو افنا جیو تو داغڑا مطلب 80 گڑاس اضافہ کریں امو گدے بلون کر چورس کرے جیو جیو اللہ دی پینل لٹٹ خلوئی اینوم خلی رہتا دا گوازی تھے یعنی ٹلی جی ہاں ٹلی انت کی کرے رہا مطلب ظاہر اینو اگر کس کرکٹ کیک جیو تو سمجھے کی کہاوے بلو اسٹیج سے یا دنیا خانک ہے پیسم کٹے ہوئے اور مشہورم مرے ہوئے داڑی تو دونوں دا تو مقامی گوازی ہے سرنے دافتہ دونوں مقابلہ مت سکے کہ اینو اسے علاقہ غان مختلف علاقہ غان کس برک اسے جاگے سٹلی نا مقابلہ اس مرک ننا وقت اس کا ایدوا خلا تک بالکل سوال سندرو کرس لاجواب ہو کی دانا جواب تنگو مچ مشکلی اگر نن پدی اورینا مچ تیو دنیا نا گنتا تورینا تو یونان تیرا گوازی مسورم تو گوازی گری ہچ ملی تاو کا ابتدا جمناسٹکس کا ملی تاو کا تھا صرف انتس الار نخوش زوٹے تھے تسراو شروع ہر سے گڑا پینا کی مریک داڑے ورنانا چسپانی نظر بس سکا والی فلانی واہ جوان روم کرو جوان چسپانو بندہ سے گوازگیر انا واہ واہ کی دا خسند کرے کا اچھا اولی اچو پہ دینام اللہ دونگی بالکل او داڑا نٹمی کو سابزاری وقتیری نے جوانو انتسس مخلوق کے وقتیری کی جوانو اسے ندارس ملا کا اور مسلمی کو اونا بدن کے ورزش سمتو جوان ورزش سم جوان دا مس گراتے گوازی تو مسورا میں وقت اللہ گراتے مسورا تو اینو دور کی پوس کو نے تو گراک تو کل پوس کو نو او گراک سلیسر پدی نار او جو وٹے ارا کے گوازی جو کر رہا ووٹم بالکل باقاعدہ دا اے شار نہ بندا بسورا داڑی دا ورنا کنارے جو کر رہا ٹھلی نہ منونس اے بسورا داڑی دافتان اس گروپ پیش نہ مگر گوازی کر رہا اچھا دا تو سک دا تو مقابلہ خنات ہاں دون خنتا اٹھ کے کلا نہ سورا بس سورا مستنگا دا نو میں امس شاید مرے منن کی دا گرا پانی کپرا برا ننا وس کا دا سک ہم ایب کے بل شاک دون کی دا سا خیل نہ برے تو داڑی گوازی کرے کا دا اس تو پائک دا سام امو ٹلی مرے اور مختلف علاقہ نہ بندگاک برے رمو گوازی مرے
دونوں نم کتاب تو لکھان رہے ٹھیک ہے دا بارہ وٹ لیکن دونوں تصور تن رہے کہ بھئی ہمو گوازی تیان کم از کم سالٹ یسیوار تو مریر گڑاس صحیح سورا مخلوق خانی ملک صاحب سوراب چلا وقتا انت مسک فٹ بال انتنا کرکٹ نگوازی مسک تو ای اناٹ درخواست کرے تک ڈاکٹر رحیم صاحب وقت خدا رحیم صاحب اسک انت کھلا انت سوراب تے جو کہ ای خواہوا کہ کھنا علاقنا انت مرے گوازیز مرے پہلی انت خواہسا پہلی ٹی پاوا کہ ٹھلی مرے کرکٹ منگٹنے تو ٹھلی مرے تو او گڑا نا مسک دوانا دا اخص کی دا گوازی گرا کسورا کرا کہ انتا تا کھلب آتا دافت بیٹنگا سلاتس گڑا کھلب والا کلنا پر بھائی نن اسی گوازیس ایتنے تا اسی گوازیس بھی رگا اسی دیس اسی گوازیس ایتنے تا اوم سنگتاتے تا پنچ ڈکا مرزا خل پرور اچھا ای پر ڈھلنا ہم غنیمت تھی مطلب مرے مدے ابھی پر ڈھلنا ہم غنیمت تھی سمجھا تو ای نا لٹ جوڑ کرے ٹھلی کرے داسکا لٹ ٹھلی تے ہو گئی تو کرا تو اے سوٹ سنگت آتا چار سنگت بسور ہر سنگت پڑ بھی چار ڈک خالیسا او کو مزنی اوشنگ سے اوشنگ پیس کنی خبر سو تے ٹن گوازی کی رسک کہ لس بندے پورا مچا گھنٹہ تو نہیں کرے رہا ای پڑ بھئی نہیں بس اللہ انت کیسا بس 4 لاکھ خلقس بنا چھٹا تو دا گوازی انت کرین مگر اینو نوجوان نے خبر ہے کہ اسے کھنا نظر دا بارے من کی ای غلط مرے من کے کھنا دان مرے ای جدا پاوا کہ ارا وقتا انسان نا پھڈنا معاملہ اراکا کے حل مریک دوئی مریک تا پھڈنا اسودیک او کلا زیادہ امورم کی اینو اے لوگ وازی تے دا کل گرا کرے دا فیٹ افس تو دیکھے وازی کی دا دین گڑاس تے کا فیڑ خبر ہے کہ دا گڑا رے دا سی وجہ اس منی کی بالکل اور دا کا علاوہ پین راگوازی دا علاقاتی ٹی مسنو نمایا مسنو پین سی گوازی ای باز مر اس کا اورارتا بلکہ خاران اس کا یا خزدار اس کا او گوازی مرسا کرے نہیں اراسٹی کے ہڈ گوازی پارے رہا اچھا ہڈ گوازی ہڈ خڑوپی ہم پارت باز جاگا گاتا دشت گوران دا علاقات اچھا تو دار کی اگر نن اینو اورین دنیا نا اراسی انتے گوازی مرک دا گوازی او بہو امریکن نا رکبی اچھا اراخن گلا وسی لونڈو روم کیرا میں کا ان کیرا تو بیٹھ رہتا اسے ٹھیل ہوئی علی ریلیٹی پھر پولی رہا بالکل اوٹی کھل گڑا مڑا تینا بین رہتا کیا دا گوازی منونس ارا جوڑ کرے رہا بٹلو مشنا اسے دا ٹولی کی مسک اسے ایڑ کی مسک اچھا تو آخا کی سنگت اصول مسلم اصول چار اصول اخص اصول گڑا او اڈس نشانی کر بھائی دا ڈپین آخا دا ڈینا خصینا اچھا دا نکام گوازی مسکا تو بیتر ہاں تو بیتر نکان تو بیتر مسکا دا صدا اڈ خسارہ دا کل ناری سالو کو اساس کی خفت ہو رہا کہ ادارار تھما نہ اونا کنڈا ہوتا اور اڈا نورا اورا تو بھی نکان تو بیتر خلی کردے اڈو پیونے تو بھی پیونے اچھا دا دیکھ خسارہ دا کل رہا کہ ارار تھما ایڑ تھما دا سن ہٹو مٹولی کنارہ میری اچھا پٹنگی شروع کر رہا تھا ارا وقت آ کہ وہ خننگا کا تو ارا بندہ کی خنا کا تھا وہ افے کا نرا کا ہننا مشتا بٹلو تک کنڈا بس سکا اچھا انت کی نرا کا کہ پھلے رہتے لوگ اچھا یہ لوگ پھلا رہتے اچھا دس اونا سنگتا کن روم کر رہا اونا بچی فنکی تھا یا اڈے ہو تس سکتا تاکہ دیت مونی کھنے ادیر پانی دا دی دی تو سبزار داری سے بلو انداز مسا کہ یہ کے باقی بس ہوتا کھنے تے صورت یہ دنگ پیشتا مٹا تاکہ داٹی دوی سخت کر بابا اڈے دار تو ایر تو نہیں کھنا کنڈا بس ہوتا ہے اس کے مسلمی کی سنگت سر مسا کا اگر خدا نخواست سال کو رہتا دا سزی پزی یا اسے دولا تا خاڑنا پولنگ نا کوشش مسا کا اونا جننا سنگتا کم کوشش کرے کہ نرا دوٹی باری دانا مطلب کہ دا بالکل رکبی طاقت نا گوازی طاقت نا گوازی سس عام بندگنا یعنی کمزوری نا چنا گوازی کرتا تو درے را ارکس کے سر کرے کے تیرے تو تینا اللہ مشتا بٹو روٹی تم خالقہ کتا اچھا تو او دے اگر اوڑے نمبر از رسنگا کتا اچھا اوڑے نمبر از مطلب رسنگا مونی مسکا مسلمی کو نمبر ہم پدا دم پا مسلمی کو وار خالقہ کتا پورا ہوا سے دم پا دے سے نمبر از رسنگا کتا تاکہ پورا ور نہ دیکھے اگر پورا کرنگ کتا دا کٹا سس ای بائی تی سس اچھا داتی ٹائم نا پابندی ہے وقت نا یعنی
بس انت وہ وقت کھنا نن اراغوازی وہ وقت کرے نن نے بھئی صاف ہوئی سے ٹیم اللہ نن چاسن دم درینگا بس داک پدا پنگ وازی بس آر منا چھٹا آر منا چھٹا بس دا گڑا اور دا کا علاوہ نیاڑی تا اراغوازی مسنو وقت نیاڑی تا مخصوص من گوازی ہو جی جی رافتے کو کرے نو ارے رافتا تاٹی بلا نیاڑی تو گوازی کرتا ہو سا جی ارا کے برا مسڑی نہ دو عمر اس کا کر رہا اچھا برا من پد او پتہ دلو وقت مر تینا چنا تو مسکین رال گوازی کرنے کی جی او تا کلام بلا پینیا گوازی دتو کی او دتو کی اگر نی صحیح مانا ارس اینوم جی جی نا ٹوٹل زندہ نا شیو برزی کو نا تاٹی تی خوکو اگر اینو ایدا انتے بشخنداری دائی تے کیوا کھنے انتا ٹھل پس انتا کہ علمنا زمانہ ہے بالکل اینو اگر نی ہام شار نا تاٹی خوانوں کو اون تو جوانو بندق پیشتمی کر جاگا کا پیشتمی جوانو بندق خوانو بے خوانو کو جوانو بندق پیشتمی ولی ارا ارانا میماندارینا تیماردارینا ہمسائے توننگنا سیال توننگنا مر اننگنا اگر پیشن سے مسرس اگر دتو کی گوازی کرے نے او ننیام بہتر اندازہ دا کلی کیک او خاندان تے پرخ پک او خاندان تے مچ کیک خواہوتا تے مچ کرو گدا گوازی سی داٹے کل گڑاک زندہ نہ ریٹی تا دتو نہ تاٹی دتو نہ تاٹی سانگ براماگ موجود سندوگ دتو نہ تاٹی مرک زنداک موجود ساڑیو دتو نہ تاٹی اپوک چوری کل ریٹی تا داٹی او مستان تیار مسلکا احساساتا دا تربیت تربیت ٹوٹل تربیت باقاعدہ برانگ تو مسورا اچھا جنم دری رہی ہے جندر بالکل در کھڑی یاد ہو جندر صحیح جنینا کا باقاعدہ سانگ بانتاگ مسورا برانگ مسورا دتوکاک تاسو دا تو مطلب پورا زندی سے ایل تسکا پورا زندی سے ناڑی سے ایل تسکا تربیت تسکا کہ نی امر میمان توننگ کیسا نی سیالے امر توننگ کروس اگر خدا نہ خواستہ پوک بس تو اور تو نا بچتو چمر مرو وہ دنیا امر توننگ کا صرف برام اس کا دا بس سکا تو تک نہ گوازی ختم مس سکے یا موننام زندگی نشان سرے کہ بھائی نے امر زندگی درف ہوئی ٹوٹل دا بس اچھا دا تو برام مسکا برام پدا دا دتو کی چنا مسکا دا چنائی تو بلون کرے کا دا چنائی دوالا سانگ برام تسکا دا کلی تصور تو بعض اخبار ہے کہ وہ وقت نا کو اوغا رہے تینا دتو کھاتی کی دتو کھاتی ہوگا تو برام دے دا ممکن مسئلے کیوں گئے بھائی دیکھتے کھائے گی نا اینو مسئلے برامی تھے تو دیکھتے کھائے گی اینو پاکے باپ کس اوغنگا باز کم مسئلہ اینو پاکے نریدگا کو اوغنگا بالکل ہوئی در تو دتو کھاتے دتو کھاتے برام دتو گوازی کرننگ کنے جوان یاد ہے نا وقت دے جوان مسکا اچھا دانیاڑی تک گوازی سس یہ چیز بس تا تو باز بلو ایرٹمی کو اسی گوازی سے مسنگ اس سال کورا جیو ارا شیشلو پارے رہتا پھر کنارا دواگ مسورا تو دو سے گودسنت کر رہا یا شاغارا کنارا غاتر تا کانٹا خلکورا داس دو ایدو نفر دا شیشلو وسک داس ارامو سے پین چنا مارو مسیر ارسن دروازہ بسرو ومو مخصوص پھرنا شایرکن پھر کران مسکے دکالنگ مونچی بسک بھئی اینو دکال مرک تو گڑا دا ارانا تارو دی برینتی سورا غلطی سورا نتی سورا انکتی سورا دافتے کلی دوانا نا ماکو مسنگ کسا نا انا عمرنا راکی دا شیشلوی کری سور دافتے انت کر رہا دوانا مسید نا ریا در رہتا داسا پیرنگا تے بٹنگا را پیرنگا بسورا پیرے کی دعا خواہ سورا دافتے بشخارا کنگورا داگوازی تی مسنگ کی سال کورا اچھا مطلب دا اندر کاؤ اور صرف او دورتی مطلب مسڑ کرا کی گوازی یہ کرے رہے او کا پد گوازی ہم پد او تینا زندگی ہم اگدرے پھر سمجھ کا اسٹنا گوازی اس مس گوازی ہم پد واپس انار تو ملک صاحب اگر نن انونو سوال اس کرے اس کی نہ پدا میں زندگی تکان تو نیدا بنوک مرو سک کہ ہمو گوازی تا ہیل کننگا کسر ارا وقتا ارا لشکر میل یعنی ارا میل کنلام بسکا جنگ کی تو نیاری کی نام تمارا دا ہمو نیاری کسر کہ ایل ایل کرے سر امن کلنگی تربیت امیڑ ایل کرے سر میل نیاری کی بسرا
دا کل ہمیں کیل کرے صورت تو آیا ہمیں وقت نن دا دتوگ نہ گوازی لانو اینو کرے نشانی دونوں نیاڑی مرورو کو نہ اینو نہ خاندان پرغو کو خلینا نہ ماول کل نہ جندس کل خاندان پرغ نری نیاڑی کل ارتومک نہاڑی نری نرتومک بدل مسنو صرف نہاڑی نہ او ارتومک پئی پا نہ جندس کے خاندان پرغینا جیو اے خاندان تے مچ کر رہا خواوتا تے مچ کر رہا سے جا کر رہا تو میر محبت پھیلائیں گا کہ اینو صافیت ننارا معاشرتنی اینو باولا ایلو میں کلم بلہ دشمن سمجھینا او بالکل اینو تو ٹھیک ہے نا بالکل دتک دا پارے کہ باولا ایلم باوغم پدا باوینا خزمنا خواجائی دفتیل کری کا میری اللہ خاطران تو دا خاندان پنی تو سب مطلب پریکٹیکل تربیت ہے پریکٹیکل تربیت دا ستو باز اور دتک نگوازی کری انتہائی دوستی ارانا تاٹی کاوا سوچے والا اچھا کھڑے کھل گوازی تن کھانے زیبا لگے تمام اوٹی انسانیت یعنی بندگی تے خو کی تھا بندگی دا کہ صورت گڑا دوان مون کونا اوراغا مون تی صورت تاکہ اے دے پریشان کپ مسلمانی سمجھا اے دی پریشان کپ جنتا پریشان مات جنتا مف اور دا کا علاوہ گڑاس دن کے پار گڑاس چونکا چھناتے کہ مخصوص گوازی ہے یا او مندا کل گوازی تے کرے رہے او وصل ازی چونکا چھناتا سوزاری کہ اسر خان سمیرا پیس کونا وصل تو کئی پارے نہیں اللہ قسمتی رجمی کو اوفتے قصہ پیرنگا بلغا بابو کو افتے قصہ پارے را ہمو قصہ کا ارافتے انسان بندگ جوانی نہ کنڈا در افتے زینت شاغالا مردی انت سے ایلو تو علمی کرننگ انت سے میڑ انت پارا بشنگ انت پارا دنیا گوازی انتا قصہ کا تو افتے تاکہ چنک کر وس پجیتا ہوکا تو دنیا تے ایلت صورتا اوک پدا ٹلی گوازی دنیا تو ایل کر سبت صورتا ہے عمرہ تو برابر